گوں اللہ پاکیں ناما، فرید بلوچاں شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ پاک تمام واجہانا صحت و سلامت کنت و ہچ گونہ سختی و سوری مگندات۔ واجہ جست کرتہ بنام استاد رحمان نور بلوچ کہ واجہ وت یک از ہنرمندان برجستہ سراوان و تہ ہنر واجہ بازیں فعالیتے کن۔ واجہ جست کرتہ چونکہ گروک چہ سروز کہ شلہ بو، ہر ما مثلاً جورے سیت کنیں کہ تہ حالے کہ ما ساز جنیں، آ ساز ایر مئیت۔ خب، اولی چیز، شو اگر گروک چہ یک ٹوہیں گروک، چہ کسانیں گروک، اگر اے سوراخ گشاد ببے، گڑا آ پیچ وت ندارے درے۔ تنہا راہ حل ایشی کہ یک چشیں تک پوسے، پوس آہوگے۔ بارگ چتیں بوت، و یک مثل مگرازے۔ و ایشی پوس اول خیس کنے تے آ، یک کموکے نمبی کنے۔ بعد چک نمبی کو آپی چکینے، یک ذرہ چسپ قطرہی جنے، تے سوراخی نادے۔ جوری نادے کہ نہ آدے مثلاً عذاب بو کہ بس تے سروز کہ سروز مثلاً پوس عذاب بوت، سیمتار شما مثلاً تے دید خراب جا بیا، نہ ازید میں اضافہ کنے۔ میزانی کنے، پدا گویا کہ چاغوی چیزی داری تے، تے پوس خشک بو۔ بعد چی کہ پوس خشک بوت، نو شما چون کنے، آ وتی پیچ وش وش جا دور دے۔ مثلاً ہما لحظہ کہ پوسش نہ، آ لحظہ دگہ اے گروک یا پیچ تے سوراخ مکنے۔ ہلی تی یک دو ساعت، یک ساعت خشک بو، نو پیچ جا دور دیت، پیچ تاب دیت، پدا بے حالت۔ نو پیچ وت چون کنے کہ وش وش تور دیت و سازی کنے۔ و دومی مثلاً اے گروک اے دیم کہ اے سوراخ است، ادا اگر سوراخ شما گشادہ، ادا پوس مان نہ کنے اے قسمت۔ اے قسمت شون کنے گو برادہ۔ یک سوہانی زوریت، یک تکہ دارے سیاہیں درگیجے، آ دار سنباتے کنے، یا سوہانی کنے، ہما برادہ کہ یا سر کاغذ ریچیت، یا کمک چسپ تئی سوراخ ریچی چیری۔ ہما برادیان وش وشک ریچیت سوراخ گو چاغوے۔ پدا آیانا پشار دے تا ایشی کہ اے برادہ اے سوراخ کہ مثلاً گشادو پر، کامل پر نہ کنے، ہمیں مثلاً چیری رو پر کنے تا اے قسمت۔ اے قسمت کہ شما پر کو، نو پیچ دیم they. پیچ شما کہ مثلاً ادا کیپ بوت، گڑا آ اضافی برادہ چون کنے شما پدا یک پیچ گوشتی یک چیز اندازہ سوراخ سنباتے تہ کنے، یک کمی سنباتے کنے، تہ ایش پیچ شما راحت بگردے۔ بعض از دوستان چون کنے زمان پیچ شلین، ادا آپ جنن، یا قطرہ آپ ادا ریچن، اے پیچ اے اشتباہیں کارے۔ آپ دار سپت کن، یعنی وقت کہ اے گروک سپت بو، بہ مرور زمان شما پشار دے، ہم اے گروک شما تاب زورے، ہم احتمال ہے سروز شما پپٹے۔ احتمال ہے کہ سروز شما پٹے۔ پس بہترین راہ ایشی پوس مان کنے۔ بس پوسش مان کت، دگہ آ سروز کامل وتی گرد۔ حالا اے سروز ادا اے قسمت گشاد بوتہ۔ قسمت گشاد بوتہ، ایشی پور بوتہ۔ نو ازیدم ایشانا مثلاً پوستی مان اے قسمت۔ بلے چہ ہنچو پوس مانو کہ اصلاً جاہ نہ۔ یعنی پوس جورے، تہ اے سوراخاں جاہ ناتہ، نہ از تہا جاہ بیا، نہ از درا جاہ بیا۔ امید کناں کہ اے کسانیں کلیپ مورد پسند قرار بگریت۔ اللہ گنج رحمتان باور۔